بسم الله الرحمن الرحيم. سائیں یہ باریا نربیت جي کچھري اسان جي هڪڙو هي راگ جيڪو آهي هڪڙا راگ اڀي مايا ٻيا لمي مايا پر هي جيڪو نربيت کچھري آ هي اسان جي سنڌ جي وسيع کچھري آ اسان جي سنڌ کي يا ورثي ۾ جا کا شداج ۾ ملي هي اسان جي نربيت کچھري اسان جي سنڌ جي رواسی کچھري آ استاد سائیں بیت پڙھو سر سسوي جو وہاں کے بدھائیں تو بیت سر سورٹ جو پر عرض جو تو سورٹ چھاہے سورٹ رانیاں راجات ان جے ور جو نالو آ گرنار ان جے بادشاہ جو نالو آ بی جلگنو گویو آ جيڪو راگ ٿو ڳائي ۽ راجا ان کي ور سبيل ۾ لاهي ٿو ڏي اصل ۾ ته ڳالهه اها آهي پر فقير تو چوي ته سورت جيڪا آهي سا انسان جي زبان آهي راجات جيڪو آهي سو انسان جو ساهو آهي گرنار جيڪو سو انسان جو جسم آهي حاضر وارا جيڪن سے ہتھ آهن ڏولي کڻندڙ جيڪن سے پير آهن ۽ ٻي جھل جيڪو آهي سو حضرت اسرائيل آهي خبر سورت ۾ استاد کي छा चए वापरी वाह چئے تو دايو سولي دنيا سر جو ٿندو تند وجائے تار سائیں بي رات بي جھل کرایا سارنگ کے سنگار پر یہ جھابا جھلو گل فل گلزار سائیں خزیت غم فراق جا دا بدے سے چھوڑے جاوار تیری میں رکھے تند تے سائیں بي جھلکے باکار وحدہ لا شریک لہو یا وگی تند توار پر جن ملائک آدمی سے فکو جائیں بیچار پر گیا ہرس پٹھا موت بدنی لالچ جی لار اوے وائدہ ویا وسری سے جکے سلانا ہے اقرار ملا مان مکتے کھے ایڈا سن سختار کدے مو مشرق کدے مغرب پار کدے اکیوت رمی کدے وجھے پہ دکھن میں دہکار کدے ہند کدے ہند کدے ہید کدے ہود کدے پہ ہکڑ میواری کار کدے کچو کدے پکو کدے ساؤ کدے سکو مہاراج سب وار کدے جھوپا کدے ماریو کدے بانجو کدے رانیو کدے ہاری کدے حقدار کدے دیسی کدے پردیسی کدے تونگر کدے گداگر کدے پیادو کدے سوار کدے معصوم کدے مادر کدے گھوٹ کدے کوار کدے عالم کدے سالم کدے عارف کدے عابد ہو کوٹھا بے میار وجھے وچھوڑا دکھ ڈوڑا دل میں گھوڑا سی پو کوٹھا کلنگی دار پر کرے کم قدرتی سبو امر جے آدھار اچر جی عبدالرحیم چھے سیدے تو خبر نکاچار اوہ قدرت جائے مصطفیٰ جے سوڑیے میں دردار वाह مہربانی صحیح वाह مہربانی صحیح वाह